Alhamdulillah. Alhamdulillahi rabbil alamin. Wal aqibatu lil muttaqin. As-salatu was-salamu ala rasulihil anbiya'i wal mursalin. Walhamdulillahi rabbil alamin. Amma ba'd. Qala Allah ta'ala fil Qur'anil Hakim. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Wala tamshi fil ardi maraha. Innaka lan takhriqal arda walan tablughal jibala tula. Kullu dhalika kana sayyi'uhu inda rabbika maqruha. Sadaqallahul azim. Amma ba'd. وقال النبي صلى الله عليه وسلم برواية عن جابر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال يبعث الله يوم القيامة ناسا في صور الزر يتأوهم الناس بأقدامهم فيقال ما هؤلاء في صور الزر فقال هؤلاء المتكبرون في الدنيا. صدق الله العظيم وصدق النبي صلى الله عليه وسلم. أما بعد, رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. Rabbi zidna ilma, Rabbi zidna ilma, Rabbi zidna ilma. Allahumma inna as'aluka ilman nafi'a wa rizqan tayyiba wa 'amalan mutaqabbala. Rabbi yassir wa la tu'assir wa tammim bil khair. Brotheran Islam, assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Allah tabarak wa ta'ala sun lakh alhamdu sana wa tamam ta'rif zi izzat zati muqaddas. Allah tabarak wa ta'ala sun ye mosjidan bi ya subah kar taufiq ata farmu bi karik zind marne baad Allah tbarak wa taala aur ya duniya smus karin bi qarbund is par zindagi guzarne khatr aur tem baad lach bait saas bai durood janab muhammad rasulullah sallallahu alaihi wasallam kun yim zat muqaddas Allah tbarak wa taala san khatr wa thawik thai aur yim prad duh is ayat mubarakah احادیث نبوی صلی اللہ علیہ وسلم پران یہ ذہنس مستیت کی یہ ذات مقدس اللہ تبارک و تعالی سون سٹیٹس پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم پر نازل کرمت اور تتھکنی بوت اس کن ذات مقدس اللہ تبارک و تعالی نے نازل کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر اور اس کتکن چھ ذات مقدس اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند ذریعہ زندگی ہن اخ چوہ سمجھاوان اور طریقہ کار ہچناوان کہ کتھ کن چوہ تہ زندگی ہن ہر کا مرحل صبح پر شام تام شام پر صبح تام زندگی ہندس ہر کن مرحلس پٹن جوانی ہندس صورتس من بچپن کی صورت حالس من اڑ بجر کی صورت حالس من بجر کی صورت حالس من مرنے کی صورت حالس من زن کی صورت حالس من خوشی ہندس صورت حالس من تعزیت کی صورت حالس من مصیبت کی صورت حالس من صحت آسنے کی صورت حالس من بیمار گسنے کی صورت حالس من ہر کانہ چوہ چوہ ذات مقدس اللہ تبارک و تعالیٰ نے واضح کرمت اور طریق شاہ ہیچن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتم یم ایام یمن دروس منظر اس پتم یم دروس اس تات منظر پریو اس
نزدیک شون یتیم سندس مالس گسن الا یبلغ اشد یتم سے جواد گستو تم حفاظت کرن دپات کرن حوال اللہ تعالی فرما واد اس بھی مکمل کران کیا اس کی وادن متعلق یو پگا پرزگر کرن تم بعد پور اس کی اللہ تبارک و تعالی شو پت سانی زندگی اندر روٹی لی کاروبار وتن بیون معاملات یت منزن اس اخ ایک سیت یون دیوان تے نیوان چ تاخ منزن چ اخ توازن کرن چ اللہ تبارک و تعالی سن حکم اس قدر جاری گسان تولنس میننس منزن چ اللہ تبارک و تعالی سن حکم کی بالکل اس اخ منزن پیمان اختیار کرن اور سو توازو اس کرن اور سو ترکر اس تو تولان یت منزن برابر ایکویلٹی آسے آسان حکم انشاء اللہ تعالی بیا کرو کر ایدن بر پاکستان اللہ تبارک و تعالی ام بعد اس رات کے درس میں فرماوان کہ ولا تخف ما ليس لك به علم او تاد بارس پتم اسو لگان تات مسلس متعلق ما جو کڑ جوڑ کرا اور کنٹینیوسلی جرح کران تجسس کران اور پت لگا یت بارس میں تو علم یت اساسن کہ ہن یوس یت پٹ اس سو گس تات حالس پٹ یل البتہ تحسس کرن چھ اس آمد حکم کرن اس اسو تحسس کران تجسس نش اسو بچان جاسوسی نش تو معاملات نش یت بارس میں علم تات نش اسو پاک روزن البتہ تحسس کرن چھ حکم آمد کہ کنسے آس کھان پریشانی معاملہ آس کمزوری آس تات بارس مزے چھ غور و فکر کران سوچان تو زان کوشش کران مگر نیت آس تات مزے آسان کہ امس وچھ بھی یہ پریشانی کیا چھ تو بہ کر کوشش سو دور کرن سو چھ الگ اکھ معاملہ اتھ کن زن برابر حسد کرنس تو رش کرنس چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈفرینشیٹ کران حسد چھ بالکل آمت آس منع کرن حسد چھ سانہ خاطر حرام آمت کرن البتہ رش کرن چھ سانہ خاطر جائز آمت دونونی من اکی فرق حسدس من فرق یہ کہ حسد گو امس من کھا چیز یہ گھس بالکل امس من آسن رش گو اے میان پاک پروردگارا رجوع کران خدائے سن امس چھ یہ انعام کورمت یہ نعمت چاہے مال اعتبار چاہے علم اعتبار چاہے دین اعتبار چاہے تقوی اعتبار چاہے علم اعتبار چاہے قرآن پہ نظر اعتبار چاہے احادیث پہ نظر اعتبار چاہے دنیائی مرحلن من کن مسلس من بروٹ آسن اعتبار اے میان پاک پروردگارا امس چھ یہ عطا کورمت مت نواز پنو نعمت سو مت کر یہ چیز عطا وہ ام سن چیز رود برقرار پن جائے البتہ بچس یہ مطالبہ کران کم سے اللہ تبارک و تعالیٰ سے اتنا رش کر اور یہ چیز جائز حسد نتھے کن اللہ تبارک و تعالیٰ فرماوان تجسس بلا تجسس تجسس ایسو کران البتہ تحسس ایسو کران تات بارس من آمت ترغیب دن تھی ایسو تحسس کران ات بارس میں پرزگر کران کہ بیس مسلمان بیس مسلمان امتس من ماسے انسانس کا تکلیف بالعموم پور انسانیت خاطر بالخصوص مسلمانن ہند خاطر اگر غیر مسلم تہ ہمسائن من آس نزدیک ترو من آس تات صورت حالس من تمس تہ غور و فکر کرنے ضرورت تم سن تہ تکالیف وچنے ضرورت اور تمن حل کرنے کوشش کرن یہن اللہ تعالیٰ استطاعت آس تم ازیک یہ سوال بڑا اہم ترین آیت مبارکہ ازچ اس روزمرہ روٹینلی زندگی من لبنے اکثر و بیشتر اور یوت بوڑ گناہ یت بعض اوقات گناہ تکان سمجھت اور انسانس مبتلا آسان ات مز گم سہ ات مز بالکل درپیش پتمو واریو اوقاتو تو واریو وریو پہ تو واریو دہو پہ اللہ تبارک و تعالیٰ بچے تات صورت حالس من مگر یہ ذہن شین تمس آسان یہ گناہ یہ کوتاہ بوڑ گناہ یت بارس من وعید اللہ تبارک و تعالیٰ سن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند احکامات ات بارس من یت زیادہ کہ انسانس ون کہ ژہ ہک جنتس من گھت جہنمس من اللہ تعالیٰ سن ات بارس من اللہ تعالیٰ نش پگہ جزا اور سو کیا اللہ تبارک و تعالیٰ وی ہچن بروٹ کن بیس آیتس من اے مومنو ولا بین تم شی تیو پکا تیو فی الارض کت من زمینس مرحا ات کن اکڑت اکڑت مطلب گو تکبر سان تکبر سان ازو زمینس پہ پکان انک بے شک یا رسول صلی اللہ علیہ وسلم من ونو بے شک اخ انسان لن تخرق ہیکن پھڑت ہیکن چیر پھاڑ کرت ہیکن دبائیں یہ تکبر سان پکن یہ چان پکن سیت ہیکن یہ زمین دست بے کیا گس ولن تب لغا اور نہ ہیکت سے ویت بلاغت اختیار کرت حضرس ویت جبال کت پہاڑ پہاڑ پہاڑن ہندس بلندی پہ ہیکک نہ ویت طولا اس تہد تھزر اللہ تبارک و تعالیٰ متعین کرنے یعنی کہ اگر ٹھیک تکبر کران پکان اکڑت ات صورت حالس من بس تو مے بغیر چھ وی
تاس صورت حالس من نگس چانی پکن سے سو زمین بون وچت اور نہکت سو تود بلند و ہور کھچت یم اللہ تبارک و تعالی ن پہاڑی ن چوٹی تھزرس پر تھمز چ متعین کرمس چ تاس صورت حالس من ہکن سے توتن چ وچت دل کاد بنیادس پر چ اٹکا تاس کد کد بنیادس پر چ تکبر کرا فرما ذات مقدس اللہ تعالی کل ذالک کان سیعہ اللہ تبارک و تعالی فرما یم سری یم برئی یم ساری یم کام یم چ عند ربک مکروہا یم چ اللہ تبارک و تعالی اس نزدیک بالکل ناپسندیدہ اللہ تعالی چھ یم پسند کران تکبر مول انسان چھ اللہ تعالی پسند کران تکبر اگر اس وچھو ادبار اس منز کیا ڈیفینیشن چھ تکبر گو کیا تکبر گو دون صورت حالن منز اخ تکبر گو اخ انسان یوشو یمس اللہ تبارک و تعالی کنی اعتبار کا نعمت اس نواز چاہے پت سو نعمت مال اعتبار تمس آس چاہے پت سو تمس نعمت اللہ تبارک و تعالی اہل و عیال اعتبار آس دس مز چاہے سو نعمت تمس ذات مقدس اللہ تبارک و تعالی جسمچ خوبصورتی دت آس دس مز چاہے سو نعمت اللہ تبارک و تعالی گاڑ بنگلہ آس کی صورت حالت مز دس مز چاہے اللہ تبارک و تعالی سا نعمت حسب نصب کی صورت حالت مز بڑس کنی خاندان مز آس پود سپدود یا چاہے اللہ تبارک و تعالی بدل دنیائی اعتبار علم اعتبار منصب اعتبار خاندان اعتبار یم تو سری معاملات دنیائی اعتبار یوان اگر اخ انسان ات پہ فخر کرے یہ تکبر مان اور بیاکھ تکبر ڈیفینیشن اگر اکس انسانس یم چیز پنجہ سمجھ مے من یم چیز کی بہت بالکل نیوٹرل پکا البتہ یم ساتن فرما رسول صلی اللہ علیہ وسلم اگر کس نش حق کت واتان آس یعنی کہ صحیح تو غلط ڈفرینسیشن آس واضح گسان یہ کات سے صحیح یہ کات سے صحیح اور یہ صحیح زان بات کہ آسنا اخ انسان پتہ اخ چیز پر عمل کران رد آس اخ کران کات بنیاد اس پر تمس آس اندر کن انا آس ایگو آس آس تا صورت حالس مز یہ اتن یوان کیا مان تکبر یوان مان تکبر کی صورت حالس مز قربنی میں حدیث مبارک آگ بیان تو ابرور کنہن حضرت جابر رضی اللہ تعالی عنہ چی روایت کران کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ارشاد قیام تو کی دو آسن لوکن ہز اخ جماعت آئیس کہ باقی لوک یم تتن آسن اللہ تعالی سندس عدالتس اندر تم ہند اللہ تعالی سند حکم سی آسن تم لوک یمن لوکن ری ہند صورت حالس مز اللہ تعالی بنمت آسن تم آسن تمن پنو کھرو سی روند یعنی کہ پکان آسن تم یمن یمن آسن پیٹ پکان اور یمن آسو پکنے کی صورت حالس مز سو چوٹ گسان یتس کشی پر تہس نہس آسن یم گسان مانڈ نہ آسن یم یوان یہ حقیر آسن یم اور یمن لوکن آس یہ فکر تہ سپدان یہ ہسا سان کھرن تل روندن کیازکہ اتنے یپ پکان ونی مثال نبر کن سڑکن پکان باغن مجھ پکان زمین پہ گسان تک ری آسان واریا مقدارس مجھ کن ساتن پکان اس بوزن اور اس پکنے کس صورت حالس مجھے سنان رون دت یہ مگر خیال آسان یل تن دین اسلام اس تعلیم تو ترغیب امہ اعتبار سے دیوان چھو اگر تھی کن جائے اس وچان ام قسم کا اول ریل ہن اتن بڑ حساس پکان اتن لب لب پکان ام اعتبار سے پکان خبر تہند قدمو سی ما گھی یمن کان آزاد یم مرن ات مجھے فرن تل کی سر سو اسلام یوتا زیادہ امن یوتا زیادہ اس انصاف یوتا زیادہ عدل تو کرم کرن مذہب اس دین اسلام اللہ تبارک و تعالیٰ دتمت یت من کمن حقوق تھی ہچن آمت مگر رین مثال ام اعتبار دن کہ اخ لکوٹ اخ اللہ تبارک و تعالیٰ اخ انسان تمہ اعتبار انسان انسان پکان امس امیک تناسب روزان کہ یہ پک من تیوتہ زیادہ قدم پھوک پھوک کے کہ امس روز ہر کن مرحلس پہ ہر کن چیزس پہ نظر یہ اخ لکوٹ اخ یہ انسیکٹ آ اور اخ انسان بعض اوقات امس پہ پکان امس یہ پتہ آسان کہ پتھ کنت کتیا مود میان پکن کہ وجہ سے یہ حقیر اس پنہ حساب سمجھان ام اعتبار کہ قد امس لکوٹ اللہ تبارک و تعالیٰ نت امس تہ پن اخ معیار وقت حقیر لفظ امہ موجود کران کہ سائز لکوٹ یہ اللہ تعالیٰ سند منش کم تر آسان یہ یم کہ وجہ سے ہکان کھرن تل مند اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما اللہ تعالیٰ سند عذاب کیا اس متعین یم انسان بڑا چڑھا کے سین پھولت آسان وت پکان تکبر کن بنیادن پہ زمین آسان دپان میان پکن سے دسام یوان اور اخ انسان آ سمجھان شاید بہ پکان چھس تو آسمان چہ بلندی پہ واتان ام سی پہاڑ میان کھت کم تر تاس صورت حالس مز فرما اللہ تبارک و تعالیٰ سن رسول اللہ تعالیٰ قیامت مز یہ عذاب تمت کہ یہ حقیر بنان ات بڑا چڑھا کے تو سین پھلان کس وجہ یہ حقیر بنان لکچہ ری اور ری اس زیادہ
یہ لوک یہ یپر پکان اسن تم اسن من پنو خرو سد مان فرمان یوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے من یہ لوک کام شی من یہ عذاب در پیش آمد کرن فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوان جواب دین یم گئی تیم لوک یمن لوکن دنیا اس مزن تکبر کی بنیاد سے پن زندگی بسر اس کبریائی کی بنیاد اس پر پن جے زندگی بسر کر اس اور یہ تکبر چ اس کی روز مرہ زندگی مند اس پاری لکڑ باسان بازو یا بعض اوقات سی حساسیت سون دماغ نے ہکا اس بلندی تام وجت کہ اس ہکو ڈیفرنشیٹ اس کرت آج معمولی طریقے کارس مز تکبر کس انسان سے کان گس مثلا اگر معمولی طریقے کارس اگر اس معمولی پالو لائک ٹھیک ٹھاک کس انسان ایم چھ پنی جائے باسان میں لوگ پالو اتن کا مسئلہ مگر شیطان چھ زبردست دشمن سون شیطان چھ تہس پیاران آسان کہ کپر کرن بہ کوشش کرنس اللہ تعالیٰ سندس حکمس عدولی کرنس کپر کر بہ ام سندس نیتس مز بگاڑ تراونس کوشش کیاز کہ ام چھ پان وقت کالی اللہ تبارک و تعالیٰ فرما وقل و اذ قلنا للملائکۃ اسجدوا لآدم فسجدوا الا ابلیس مگر کورن کیا ابا واستکبر تم کیا کور تکبر کور تم تیمون اللہ تبارک و تعالیٰ یس چھ خلقتنی من النار وخلقت فی ال وخلقته من التین اللہ تبارک و تعالیٰ فرماوان یہ شیطان یس تم سات اس ون بہ سا چھ آمت بنان کت اور یہ آمت بنان مت اور نار کت جک مت ام کور تکبر بھس اللہ تبارک و تعالیٰ فرماوان ابا واستکبر وکان من الکافرین یہ کمو مز گو شامل کورن کیا صرف یہ اس نتہ امس متعلق امس تاریخ اس وچان عبادت کو زیادہ کران جس میں جنن جو سردار چھ اس مت عبادت مز مشغول یوتا زیادہ اس اس چوک تو اللہ تعالی سین عبادت بغیر گزارا اللہ تعالی اس نہ مانن مانن عبادت اس نہ کران عبادت تو اس کران اللہ تبارک و تعالی سین حلال تہ حرام کردا چیزن پیڑ اس نظر تھوان تھوان رکان اس تے من چیز رکان اس تل کیا دلیل دی اخ غلطی کر ابا واستکبر ام کیا کو کو تکبر کو تہ بوڑ گنا چھ اندر کر اچھ جی باسان عام کتھا سو تا صورت حالس من بچنی ضرورت امن صورت حالن من کہ اخ انسان اگر دنیا کن چہن چہن پٹھن یمن مرحلن سوچ اگر اکس انسان شیطان وسواس تو ولول دی یمن صورت حالن من کہ سندس نیتس من گژھ بگاڑ گژھن ام چیز موجب کیا مے چھ وقت کال کورمت تکبر اور یہ انسان یس چھ یہ تہ گژھ ام ساتن من مسلمان کیا کرو تکبر گژھ کرو اور وقت کال چھ سنس اسلامی ہسٹری من لبنی وان اس فراؤن تو اس وقت کال آمان تو اس وقت کال قارون تو اس وقت کال یم اس وقت کے بادشاہ نمرود اس وقت کال وقت بادشاہ اور یم اس ونان تم ساتن اس ہسا چھ بڑا چڑھا کے بڑ خدا فراؤن کہو دعوی خدا یا نتیج باقی یم تم وقت فراؤن امس بروٹ اس یا نمرود اس یا یہ اس وقت بدل کا بادشاہ اس تم کے اس پانی حساب فرماوان کہ اس چھ بڑ اس چھ تھل مگر فراؤن گیو گئے گزرا تم ترائی ساری مرحلہ یتی تم کرو خدائیت دعوی پانے اللہ تبارک و تعالیٰ کو پتہ گھر کا وز فرق نہ بکم البحر فان جائنا فان جائنا کو واگر رکھنا آل فراؤن اللہ تبارک و تعالیٰ فرماؤ تو اسے وچھان تم سات اس کت کن کور کیا گھر کاب کور اس فراؤن فراؤن یوت نہیں کیا بلکہ فراؤن اس تم سوئی باقی یم تم سن اشخاص اس لشکر اس تم چاہے اللہ تعالیٰ سن طرف گھر کاب کرنا وان تم تنظرون اے مومنو اے مسلمانو تو ایسو وچھان بنی اسرائیل کو سو خطاب اور اس تیچے اللہ تعالیٰ سے جم منظر تو نظار وقتن فا وقتن وچھان ایم اللہ تعالیٰ پانی قدرت سے ایک اس مومن اس آوان اللہ تبارک و تعالیٰ سن رسول صلی اللہ علیہ وسلم فرماوان حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ روایت کران کہ فرمو سن ٹوٹ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ اللہ تبارک و تعالیٰ ترائن تم شخص جنت اس اندر یمس اکس ذرس برابر تو تکبر ذرس برابر چھ لفظ استعمال کر اللہ تبارک و تعالیٰ بچین اگر اس پنس پانس تیل سام ہمو تیل چھ ذرہ ات کنے تیل بڑس پیمانس پہ سان دلن من سان معاملن من سنس کت من سنس لچکس اندر سنس وتنس من سنس بہنس من سنس تناسبس من سنس معاملس من تکبری تکبر تیل لبن اگر تم اعتبار وچو ذرس برابر چھ کت کر رسول صلی اللہ علیہ وسلم طرف علماء کبار فرماوان ذرس متعلق تمہیں وقت یم وقت سائنس زیادہ بروٹ پوکمت تم وقت فرماوان ذر مانو تھی ایگزامپل یم ساتن تہ زن اخ تاپچ لائی یمان چھ دار کی نکن کٹس من اندر پتہ چھ دور پیٹھ محسوس کران یپر یپر سو لائٹ یوان چھ آفتابچ کرن اچان چھ کٹس من تپر تپر چھ اس وچھن لکڑ تم گردی ہند غبار آسان بڑن
تات بارس مس فرماون یہ ہے گو اخ ذر یس اخ اخ پارٹیکل یتن وزن چھ بالکل کہین اور یہ ہوا یس ہوا نارمل اکس انسانس ٹیمپریچر آسان چھ ماحولس مس کمرس مزن یہ تہ چھ ہکان تات کیا کرنا ہے یل تزن اللہ تعالی سن ہوا یم ساتن یوان چھ تات ہوا کی صورتحال مس سو بڑن بڑن مکانن اخ پوہرے نیمان باز اوقات تلت پشی نیمان تلت بڑ بڑ کل انان بولت سو چھ الگ اخ ہوا ہک معاملہ تہ الگ طاقت آسان سو چھ اللہ تعالی سن حکم آسان اللہ تبارک و تعالیٰ سن رسول ضمن فرما اخبار مجھے حیث عدیث لا تصب الحرف ہب حسن لکھ تو بر بل ون یہ اللہ تعالیٰ سن زمان اللہ تبارک و تعالیٰ سن حکم اور یہ سوئی پالان یہ اللہ تعالیٰ حکم کیا کران پکا لا تصب و تجن لکھ سارا سو واپس ٹاپکس کن ہمو سہ یہ کہ فرماوان اس یہ روم ٹیمپریچر یہ ونکس اخ عام چیز تہ پتھر اخ تنکا اس سہ پتھر یت روم ٹیمپریچرس یا نبرمس ٹیمپریچرس طاقت کہ سہ ہیکہ اتھ اللہ تعالیٰ اذن بغیر بڑھائیت پکنائیت مگر روم ٹیمپریچر یوت ہلکہ آنے باوجود تہ یہ پارٹیکل کران وڑان کی اتھ وزنی بالکل آسان اور ازکس ماڈرن زمان کس دورس من ات ون آز ایٹم اتھ ونان ایٹم رلان پان بناان مولیکیول پہ تر صورت حالس من برو برو پکت پہ اخ بوڑ ٹھوس چیز بناان سائنس یت وقتس تامت ونکس دور جدیدیت من ووتمت کہ دنیا مجھ ساروی کھت لکٹ ترین پارٹیکل سہ مان ایٹم اور ایٹم پہ زندگی برو کن پہ مہیا گسان ہر کان چیز چاہے لونگ چاہے نان لونگ ہر کان چیز سٹاٹ کت پہ گسان ایٹم پہ سائنس ونان ازکس دورس من ہسا لکٹ پارٹیکلز دنیا ذرہ یت ونان عربکس اندر تم کم ایٹمز آسان اللہ تبارک و تعالیٰ قرآن مقدس اندر تمہ مثال دیوان سورۃ الزلزال اندر فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ ذرہ لفظ استعمال کر اللہ تبارک و تعالیٰ سن سات عدالت آ تر مز اگر ذرس برابر تہ تہ نیکی آپ کرم اللہ تبارک و تعالیٰ ان سہ قیامت کے دہ ہائے تہ تہذ نیکی کیا ذرس برابر ایٹمس برابر تہ اور اگر کھانا گناہ آپ کورم شر آپ کورمت ذرس برابر تہ اللہ تبارک و تعالیٰ ہائے تم سات تک تہ اللہ تعالیٰ نش چھپت کان چیز چاہے کتس مز بند کرت کرتو چاہے اعلانیہ کرتو چاہے زنت منت کرو چاہے بے زن کرو چاہے الگون کرو چاہے بالکل نیتن کرو سو اللہ تبارک و تعالیٰ ہر کن چیز پہ دانہ بین نظر تھون وول اس پور دنیا نش چوری چوری کرو یا اعلانیہ کرو کتس مز بند کرت کرو انہ گٹ کرو اللہ تعالیٰ ہر کن پہ نظر تھون وول بوڑ معاملہ استن درمیانی معاملہ استن یا لکوٹ ذرس برابر تن اللہ تبارک و تعالیٰ سن ساری چیز کوٹ اور اللہ تبارک و تعالیٰ سن رسول صلی اللہ علیہ وسلم یہ خبر آس دیوان حساس روزو ات بارس من حساس روزو ات بارس من اگر فرما رسول صلی اللہ علیہ وسلم اگر ذرس برابر تو اکس انسان سندس دلس من تکبر وہ تیل اللہ تعالیٰ بچین اس یت گنہس متعلق اس زیادہ تیل پنہ جائے کنسنٹریشن اخ انسان کوتا تہ متقی استن معلم استن مدرس استن خطیب استن دروس دن وول استن یا زکات دن وول استن نماز پرن وول استن حج کرن وول استن مجاہد استن اگر پہ تمس دلس من ذرس برابر تہ تکبر اس صورت حالس من کیا گھر تمس پگہ تمس پہ یہ جہنم جنت واجب کر سہ یہ جنتس من تران کی بڑس پیمانس پہ تکبر کی انا بس فرعون پہ انا ربکم العلا تم کور بوڑ اخ کبیرہ گناہ تم کور پن پان شاہ نشان مشبت کر تم اللہ تبارک و تعالیٰ سے چلو سہ مانو اس پنہ حساب یہ ہسا بوڑ گناہ مگر اللہ تبارک و تعالیٰ سن رسول سن یہ خبر اس دیوان کی کہ اس بوڑ تکبر کر نا اگر ذرس برابر تہ تکبر آ سو ات بارس من بڑ حساس پکن پکن طریق تام ہچنوانس کس اللہ تبارک و تعالیٰ فرما ولا تمش پکان ازو نا فل عرض کت پہ زمینس پہ عربکس من فی ون اصل منز مگر واحن جائن استعمال گا علا کس معنس من یعنی کہ پیٹھ کس کیا زمینس منز پکان کت پہ زمینس پیٹھ پکان اللہ تبارک و تعالیٰ فرما ولا تمش فل عرض زمینس پہ ما اسو تھی پکان مرحا اکڑت تکبر سان سو اتھ سیخ اس یہ ملان یہ آئی تہ مبارک تل تل اچھے وقتاً فوقتاً پنس نیتس کوتا زیادہ حساس روزن یل تزا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان قیام تو کہ دن ترے اشخاص ان ترے اشخاص ان بعد ہی اللہ تبارک و تعالیٰ سے تم سوال جواب کرنا اور تمہیں بنن پتہ ایندن انشیٹ کرنے خاطر جہنم کس نارس اور یہ وقت کال واریہ عظیم ترین دنیا مز گزرے مت آن اخ تات من اس وقت عالم آس تات من وقت سخی آس وقت اس عالم آس شہید آس سو ترے ترنوے تیتیہ بڑ مراحل
اور تیتیاہ بڑ ترنوے منصب یت بارس من احادیث تو قرآن آیت امی آیت بار ملان کہ تہند خاطر جنت واجب آسان رسول صلی اللہ علیہ وسلم فرماوا یم سات اخ اللہ تعالی سے وقت اندر قتالس میں شہید گسان اخ کن قطر یل پترس پہ پیوا اللہ تبارک و تعالی اس نام عمل سور کیا کرن صاف کرن یہ جب کن قطر پتھر پن تیتا درجات بلد اور یہی وجہ چھ تو چھ شہداء اللہ تعالی سے وقت اندر قتالس میں یم دنیا نیران چھ نوے موجب چھ اللہ تبارک و تعالی سے رسول فرماوا یہ جب قطر خون پیوان چھ یہ جہ ذات درجات بلند گسان کہ یم چھ فائنلی واتان عروج کس جنت کس مقامس پہ جنت الفردوس اس منان چھ یت مز مقام محمود جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے تمن وقت نک بہن پور دنیا پات گزارن کس اللہ تعالیٰ تمن خاطر تھومت چھ سہ تمن تمنی سی شاعن شان اللہ تبارک و تعالیٰ کر نصیب تم اعتبار سو مگر یہ شہادت آسن وول ظاہری طور یہ سوئی مجاہد یہ سوئی بندوق یہ سوئی لڑائی یہ سوئی منصب یہ سوئی اعلان کر آمت مگر اکس رچہ اس پھیر فرق سہ اس دلس من یتن گمت پید اخ دود یا تکبر دود نا ونان یت بارس مز کت چلان ات نیتس من اس بگاڑ پید نیتس من اس تکبر کس بنیادس پر بچھس میں وقت کا بالکل بہت بڑا مجاہد اور اج جدو جہدس اندر اگر یہ نیت اسس کہ لوک ونن میں بڑ زبردست بہادر مجاہد رکشک گاڑی پیٹ کھتر ونٹن گاڑی پتہ دورا کیمپس سیدھی حملہ نوان کر کھوچن بغیر بروٹ کن گھت فسٹ رینک من حملہ کران تا صورت حالس من یہ ظاہری طور دنیا من مانوس یہ بڑ شے بڑ زبردست یہ مجاہد اس بڑ قربانی ہند تو بڑ قربانی ام سی بہادری ہند قصہ آسان وقتاً فوقتاً ماننے مجالس من گھرن من میٹنگن من مگر اللہ تبارک و تعالیٰ ہش تم معاملات کیا اللہ تبارک و تعالیٰ سن وعدہ اس انسان یم اعتبار نیت آنم العمال و بنیات اس عمل انسان کر تم سن دار و مدار آت نیتس پہ شہید گھن بعد یہ پگہ بت کھکر کوکن نن ہوتین مرحل اکس تکبر کس نا آس کس بنیاد پہ نیت درست آنے کس بنیاد پہ خلوص کس بنیاد پہ فرماوا رسول اللہ وسلم جنت عروج مقام اگر وی لوور ترین مقام تھی ہے تیل دب چلو نبو لائق انڈرسٹوڈ تو تکبر اگر روز تر رس کھنڈ انیس بیس پرواہ چھ جنت الفردوس مل نی مگر جنت کم لوور ترین مقام تھی مگر اللہ تبارک و تعالیٰ خبر امی دان نہ یہ تکبر یوت زیادہ ولٹ اگر ذرس برابر تہ رود عروج مقام فردوس گیو بڑ کات اگر وی لوور ترین مانو چلو تک تہ ونو انیس بیس سہ گیو گاچ مگر اللہ تعالیٰ فرماو یہ سیدھے اپر لیول پہ سیدھے بون وال بونہ پہ یہ سیدھے نن بیس مرحلس پہ اپوزٹ درجس من یہ سیدھے جنت بدل وی کت نن جہنمس من برابر اس یہ سخی سن مال سن اس مال آس بگران اور یہ آس مرحل وقت کس عالم سن اس درس و تدریس آس محض ام چیز موجب کران کہ لوک ون میں بڑا چڑا کہ بوڑ عالم بڑا چڑا کہ امس بوڑ علم بڑا چڑا کہ یہ سا بڑ نفیس ونن وول بڑا چڑا کہ امس اثر اندوزیت وغیرہ صورت حالس من اگر نیتس من ام قسم بگاڑ اس سیم مرحل آس ام سند خاطر تہ یہ کوکن بت ککر نن جہنمس سو نیتس متعلق بڑ زبردست خیال اس تھو اللہ تبارک و تعالیٰ فرما اگر وی اکس انسانس یہ بگاڑ آس تہ صورت حالس من پہ تمس پنہ جائیں سوچن کہ چانہ ست نہ زمین بون وسان نہ چانہ ستن یوتہ تھزر کہ ٹھہ واتک آسمان چن بلندین کشر پہ ونوس یت پنہ سمجھان اعتبار ہے ٹھہ وڑان چھ تو ٹھہ کت بنیادس پہ وڑان امی اعتبار اگر سمجھان کوشش کرو کشر پہ ونان ہے نہ سہ بن کن نہ سہ ہیر کن ٹھہ وڑان چھ تو ٹھہ کت پہ چھ وڑان کشر پہ سمجھان ذات مقدس اللہ تعالیٰ یہ کن اکس انسانس تعلیم دان اے انسان ٹھہ ون تو اخ چیزا یم سات ٹھہ پکان چھ پکان ازن اکڑت تکبر ازن کران تکبر سان ازن بالکل نادم اندازس من سہ طریقہ کار وچھو اس پگہ کس درسس من ان شاء اللہ تعالیٰ سہ رسول صلی اللہ علیہ وسلم ہن عاجزی تو انکساری تو پکنک معاملہ تو تہند اخلاق تیس آسان یت بنیادس من بالکل اس باسان خلوصی نیت تکبر نش بالکل دور اور تعلیم کت کن اس آمز دن تر صورت حالس من اللہ تبارک و تعالیٰ فرما ام سات ثمن پکت اگر ثمن اکڑت پکت تکبر سان پکت نہ چانہ سی زمین گسان بون نہ چانہ سی آسمان چی بلندی پہ یا پہاڑ چین بلندین واتان کہ کت بنیادس پہ چھ یہ ام اعتبار کھان عملہ کران یل تن اللہ تعالیٰ فرماو ستی کل ذالک کان سیاح یم تہ یم سارے عمل یم چھ برائی سیاح ونہ برائی کامل اللہ تعالیٰ فرما ان ربک مکروہا یم کامی چھ اللہ تعالیٰ پسند اور یم کامی اللہ تعالیٰ پسند آسن
کانٛہہ صورت حالَس منٛز چھُنہٕ سُہ اِنسان تیٚلہِ کامیاب. اللہ تبارک و تعالیٰ کَرو یِہے دُعا، اللہ تبارک و تعالیٰ بَچٲیِن اَسہِ تہِ تکبُر چہِ أمِس زَبردَس بٮ۪مارِ نِش، یِم سانٮ۪ن دِلَن بعض اوقات دود یُس ہیوٗ پٲدٕ گژھان چھُ، سانہِ یِم نیک کامہِ یِم چھِ سارے راے گردان تہٕ ضایہِ گژھان. اللہ تبارک و تعالیٰ بَچٲیِن اَسہِ اَمہِ دادِ نِش، چاہے بٔڑِس پیمانَس پٮ۪ٹھ آسہِ کٲنٛسہِ، چاہے اَسہِ منٛز لۄکٹِسٕے پیمانَس پٮ۪ٹھ کُنہِ جایہِ آسہِ. اللہ تبارک و تعالیٰ دِنۍ پٔتِم سارنٕے زِندگی، اگر گوٚمُت تہِ آسہِ وقتاً فوقتاً کُنہِ ساتَن، چاہے پَتہٕ کٲنٛسہِ اِنسانَس یہِ حظ وقتُک مُجٲہِد آسنہٕ کِس صوٗرت حالَس منٛز، وقتُک عٲلِم آسنہٕ کِس صوٗرت حالَس منٛز، وقتُک کانٛہہ بوٚڑ معین کُنہِ مرحلَس پٮ۪ٹھ ڈاکٹر، اِنجیٖنَر، پروفیسَر، لیکچَر، پرٛنسِپُل آسنہٕ کِس مرحلَس منٛز، یا بوٚڑ کانٛہہ کٲرِگر آسنہٕ کِس صوٗرت حالَس منٛز، اللہ تعالیٰ بَچٲیِن اَسہِ، اللہ تعالیٰ کٔرِن معاف. ییٚلہِ نِنۍ تیٚلہِ نِنۍ بایی ایمان، یِمو دادیو نِش دِیِن اللہ تبارک و تعالیٰ پناہ. وآخر دعوانا الحمدُ اللہ رب العالمین. آمیٖن. السلام علیکُم ورحمۃ اللہ.